سلام تماشان هیجا امسان هاتن خدمت و با پیشکش کردن برنامه نافدارین کرد. موی جاری برنامه نافدارین کرد به هلکفتا دوی ریبندانه سالوگر آوا کردن کمارا کردستانه ترخان کریه بو کسک باندوردار یه آوا کری و کماره و کسک نافدار و ریبر گلی کرد که اوجی پیشوای نمر قاضی محمد. پیشوا قاضی محمد ریبرک نودار ایگلی کرده که ده پیخما سر بخواهی یا کردستانه و نتوا خود جانی خواه گوری کرد. دوی برنامه ده امی باسا جیانا قاضی محمد و باندو راوی نوداری کرد لسر آوا کرنا کمارا کردستانه و هر وسا باندو راوی لسر هشیار کرنا نتوا کرد به بینرین هیجار را بکن. اسی دارم هم بینرین هیجاشی حیات داویا برنامه به مربن. کرم کن ام بهاره میزه بکن. کردستان اجتماعی کرد برز پیروزی سند پیدا خوم. کردستان اجتماعی کرد برز پیروزی سند پیدا خوم. و سر بخوایی بخیر و بگن و مال و مندال با قربانی تو. بسر بخوایی بخیر و بگن مالباتک لمهاباته که در باز بویا و مالباته و دگر بو 400 سال برینها و مالباتک کرد پرور و نشتیمان پرور. اوجی مالباتا ریبر و نافدار کرد پیشوا قاضی محمده. پیشوا قاضی محمد چی بو؟ چاو بو بناودار. باندوراوی لسر آوا کرنا کمارا کردستانی چه بو؟ پیشوا قاضی محمد لسال 1900 دوی مالباتا کرد پرورده جدایک بویا. هر ده دست بکا جوانی خواده هزر و هستا نشتیمان پروری دیده خورد دبه. پر حز جخویندنا زانستا گونو نو هبویا و گلک زو دوی وارده خواپی دگهینه. و گلک حول دایکو زمان بیانی جی هین به. جبلی زمان عربی، فارسی و کردی، توی زمان فرانسی، انگلیزی و حتی قاسه که روسی جی ناسیاری هبویه. قاضی محمد پشتی مرنا باوی خواه لباجار مهاباده بویه دادور. لبر حس کرنا زاف بکار چاندی و پیشته برنا زانست و آگهی خلکی ده سالم بریا سال 1941 بو 1-2 سالان بر پرسایتی اداره یا چاندی یا باجار مهاباده لستوی خواه گرتیه و خدمت کیزاف یا چاندی گریه. لدما بر پرسایتی ویده یکمین خویندنگه ها گچان لمهاباده هاتیه وکرن. هر دوی در حقیده نیزکاتی کیزاف بخویندکار روشنبیر و ماموستایان را هبویه. دماکو ده سال 1942 آنده کوملای جی کافه واته و جینا کرد دی دامزراندن و دمه او کوملای قاضی محمد وکی کز کرد پرور و روشنبیر و زانا دبینه او وی بو اندامبون ده کوملای جی کافه ده و ده خوینه او ده به کسک باندوردار لسروی کوملی. قاضی محمد ده بریوت چونا کاروباران ده و به تایبتی ده چاره سرکرنا پرسکریک و آریشه آنده رولکی برچاو هبویه. گلک پرس و آریشه این کاری این روزانه ین خلکی لدیوان آویده که جیر ده گوتن محکمه ده هاتنه چاره سرکرن. پیشوا قاضی جبر حرمتکی تایبت که جبو جی کافی هبو روژا آوابونا حزب دموکرات کردستانی جی هر لشانزده تباخ سال 1945 و تا لروژا آوابونا جی کافی ده اعلان کرد. پشتی پیکانینا کنگره یکمین یا حزب دموکرات کردستانی ل 22 ریبندان 1324 و تا 22 1 1946 آنده به بشداری نوینرین پرچه یندن این کردستانی و ملا مصطفی بارزانی و سروک اشیر و نوینرین همو جه و تاخین کردستانی پیکاتنا یکمین کمارا کردستانی هاته اعلان کرن. پیشوا مروکی گلک به فرهنگ در صاف خوش قصه اویندار ویژه و هنر راویشکر ده همان دمه ده مروک سیاسی و دموکرات فلات پرور و اویندار گلی خواه بو. قاضی محمد براتی و یکیتیا کردان صدم هری مازن ین سرکوتنی دسانی.
دوی در حقیقت د پرانیا گوتار و نویسین خواده که در روزنامه کردستانی یا وی چاخی ده هاتن وشاندن لسر پرسا یکیتی و برایتی تکس کریه و وکی مرجا سرکوتن و بنگه ها راگرتن کماره و صدم سرکوتن بسر دجمن گل کرده یک گرتن به باشترین ریچاره زانیه. بردم بعدینن کی مجید پیران هنده سپین کردستان بردم بعدینن کی مجید پیران هنده سپین از مرزم ناکو بگانو باهو بخینی علی لاوانی نفسین از مرزم ناکو بگانو باهو بخینی علی لاوانی نفسین کردستان کردستان دوی باشی دجی ام بزانن که پیشوا قاضی محمد چند باندور لسر کمارا کردستانی هبو و باندورین وی لدما سروکایتیا وی ده چه بویه و هر وسا باندورا وی لسر آگهی سازیا نتوی چه بویه کرم کن ام بهاره میزه بکن. کردستان نیشتمانی کرد برد پیروزی سند پیدا خوم کردستان نیشتمانی کرد برد پیروزی سند پیدا خوم و سر بخوایی بخیر و بگن و مال و مندال با قربانی توم بسر بخوایی بخیر و بگن و مال و مندال با قربانی توم پیشوا قاضی محمد ددما سروکایتی خواده باندورین زیده لسر وان بشان هبویه و اوجی فهانه. پروردهی و دمه که 98 جسادی جن و 90 جسادی جمیر نخویندوار بون و به حول پیشوا قاضی محمد و دمه دبستان و خویندنگه د آستین بلنده هاتنه آوا کرن. و ویدمه ماموستین تایبت بو درستان زمان کردی هاتبونه دانین. مینا خانم هوجینا پیشوا دبیجه قاضی محمد پر قیمت ددا خویندن و پروردهیه. پشتی اعلان کرنا کمار ددمکی کرده جبو پروردهی یا به زمان کردی به سرکیشی قاضی محمد حلمت هاتن دست بکرن. پرتوک و کوارین کردی هاتن چاپ کرن. چاپمنی دمه ها چریا پاشین 1945 ده ارگانک بناو چاپمنی کردستانی هاته آوا کرن. دوی چاپمنی ده روزنامه، کووار، پرتوک و برگنامه کمار ده هاتنه چاپ کرن. کووار و روزنامه بناو کردستان، هاواری نشتیمان، زانست 18، گلاویش، حلاله، آواتی، گرو گالی مندالان ده پیواجوی دامزراندنا کماری ده هاتنه چاپ کرن و بلاک کرن. او وشان زمان حال فرمی دولت کردستانی بو و گلک گوتارین پیشوا قاضی محمد دیده ده هاتنه بلاک کرن. آوا کرنا ریخستن مدرن باندورک دن پیشوا قاضی محمد لسر آوا کرنا چند ریخستن اکی. پیشوا قاضی محمد به صدما بروانی کرن لمافی جنان، جوانان و خویندکاران سری خستنین مدرن آواه کرن و او سازیانه حتی نهاجی لسر شوپا کمار کار و چالاکین خواهد دکن. تیاترویا دایکان اجتیمان تیاترویا دایکان اجتیمان ده همون نوچین آزادگیریین کردستانی ده جبال تو خلکی وان دوران و به گرمی پیشوازی جدهاته کرن. دوی باشه دجی مها پیوینک دگل لکولر و نویسکاری کرد سعید وروج لسر مجارن وکی رولا پیشوا قاضی محمد ده ادبیات کردی ده چه بویه؟ پیوندی پیشوا قاضی محمد دگل دنیا یا در و چاو بویه و هر وسا رولا پیشوا قاضی محمد در حق با آگهی سازیا نتوا کرد و یادن پیوندی قاضی محمد دگل سرک عشیرت کردستانی چاو بو و صدم چه بون کو بش به پیشوا کرن
و هر وسا رولا پیشوا قاضی محمد لسر چاپمنی چه بو پیک آنیه و کرم کن بینر وی بشا گرینگ بن. رولا قاضی محمد ده ادبیات کردی ده چه بویه؟ بله بگومان پیشوا قاضی محمد گرینگی کی زیاده دای ادبا کردی یعنی دما کو گرینگی زیاده دای ادبا کردی ev gotin em gora çi dibêjin carekî dema Komara Kurdistan hate ragihandin biryara yekemîna Komara Kurdistanê ew bû ku zimanê Kurdî wek zimanê fermiyê Komara Kurdistanê bê qebûl kirin piştî ku zimanê Kurdî wek zimanê fermî hate qebûl kirin xwendina keç û lavê Kurda kanûn hate derxistin mecburî bû dibistan hatin ava kirin, dibistanê şevane û rojane hatin ava kirin. Bo xort û lawê keç ew dibistan perwerde bûn. û her wiha gelek saziyê çapemenî ava kirin. Ev saziyê çapemenî rojname, kovar hemû çi bû? Dema ku em naveroka wan binêrin em dibînin ku di naveroka wan da şîra Kurdî jî, şîroka Kurdî jî, pexşana Kurdî jî bo pêşxistina wî gelek xizmeta ev dezgehê çapemenî çêbûne evana hemû biryarê Qazî Mihemed bixwe bû, biryarê rêveberiya Komarê bû û di şexsê Komarê de pêşengê vî karî bêguman Qazî Mihemed dikir. Em dikarin bêjin di vî çarşivê de rola wî di pêşxistina zimanê Kurdî de, di pêşxistina nivîsandina Kurdî de, di pêşxistina edebiyata Kurdî de gelek e. Ev yek aliyê din ve Qazî Mihemed bixwe şeş heft zimana zanibû. Bi İngilîzî zanibû, bi Fransîzî zanibû, bi Rûsî zanibû, bi Erebî zanibû, Farsî zanibû, Azerî zanibû, Kurdî zanibû. Dema ku ev hemû taybetiyê wê em bînin ber çavê xwe em zanin ku Qazî Mihemed bixwe jî heman demî xwendevanekî baş bû. Yekê xwedî kulturekî zanînekî berfireh bû. Hem kultura biyaniya zanibû hem jî ya kultura Kurda baş zanibû. Ji ber ku zanîna wî em bêjin xwendina wî heman demî medrese xwendibû ji dervayê medresê jî kitêbê modern jî dixwend. Di vî çarçivê de dema ku yekî serdana Mehabatê herêma Mukriyan bikira yekê biyanî rojnamevan an jî yekê siyasetmedar ku serdana herêmê bikira bixwasta xelkê herêmê re bipeyve yekemîn car Qazî Mihemed dihat bîra wan û hevdîtinê wan bi Qazî Mihemed re çêdibûn. Ev hevdîtin hemû bi awakî serkeftî û pir erênî derbas bûn. Ji ber çi bû? Ji ber ku kulturekî zanînekî berfireya Qazî Mihemed hebû. Zanîna Qazî Mihemed ji malbatê jê dihat. Malbata wî, bavê wî, kalikê wî bixwe jî heman demî kesê xwendevan bû û pir dixwend. Qazî Mihemed jî di vî çarçevê de hem ji xwendinê hez dikir hem alîkî din hewl da ku zarokê Kurd bixweyne.
پیوندیا پیشوا قاضی محمد دگل دنیا یا درور چاوا بویا؟ پیوندیا قاضی محمد دگل دنیا دروا ام دکارن بدو قوناغا لوی برسوا و پرسی بدن. قوناغا یکمین بریا پیواجویا siyasi yani siyasiya jiyanawi konağa döyamin pişti pevajoya siyasiya jiyanawi konağa yekemin emzanın Qazi Muhammed Buxu malbata wiji malbateki navu deng bu dahat nas kirin herema mukriyan o her vaha paşe bajare mahabade çıkas ku biyani bahatana serdana wî dikir û pêra hevdîtin çê dikir wê demê Qazî Muhammed Buxu rolekî wî siyasî tune bû bi tevî ku rolekî wî siyasî tune bû lê nav civata Kurda giraniya malbatê gelek bû giraniya wan ji ber çi bû ew berdewamî têkiliya wan bi civakê re hebû rast û durist bûn piştgiriya xelkê dikirin پیشوایی خلکی دکرن آلیکاریا خلکی دکرن دوی آلی دا هندور دا تکلیاوی بجوا کرا باش بود دما کو در و یک باتا بخواستا روشا کردا لروجالات کردستانی یا لحرمی بپرس بکرا پیشی دچون سردانا کسی کو یکمین درجه دا سردانا وی دکرن قاضی محمد بو Qazi Muhammed bi wî zanîna xwe ya derbarê Kurda û ser Kurdistanê ser herêmê bi kesê biyaniyê ku derva dihat bi wan re parve dikir. Qonağa duyemîn piştî ku Qazi Muhammed tevlî pêvajoya siyasî dibe di nav sefê di nav rêxistina komara jiyanewê Kurdistan da cî digire û paşê ew rêxistin werdigere dibe Partî Demokratîk Kurdistan o Qazi Muhammed jî weka serokê vê partiyê tê hilbijartin di wî qonağê de têkilî bi derva werdigere ser astekî têkiliyê siyasî di wî çarçoveyê de dema ku em çûn û hatina wî ya wê demê têkiliyê wî wê demê binêrin em dibînin ku dereca yekemîn de bi Rusyayê re bi rayedarê İngiliz re ew jî wê demê li İranê bûn bi rayedarê Amerîkayê re hevdîtinê wan çêbûye bi hundir da bi rêveberê komara Azerbaycana Demokratîk re hevdîtinê wan çêbûye di van hevdîtina da Qazi Muhammed bi awakî serkeftî temsîla netewa Kurd kiriye bi taybetî dema ku em mînakekî bixwazin bidin serdana dawiya ku ji bo bajarê Bakûyê dikin û wê demê Rusya dixwaze ku Kurdistan an jî komara Kurdistan di nav komara Demokratîk a Azerbaycanê de weka herêmekî otonom be Qazi Muhammed û heyeta pêra vî daxwaza Rûsa red dikin û bi awakî eşkere dibêjin eger ku Kurdistan bi xwe nebe komarekî ser bixwe û bi serê xwe nebe em ciyê ku em herin miletekî ji me paşvetir em bi girêdayê wî bin hûn ji me re bêjin bi girêdayê Rûsa bin ser çavara Rûs miletekî pêşkeftiye em karin bi girêdayê Rûsa bin lê hûn me mecbûr bikin ku em bi miletekî ji me paşvetir ve girêdayê bibin em vê yekî qethen qebûl nakin û daxwaza xwe bi heyeta Rûs dide qebûl kirin ev yek jî nîşan dide ku di peywendiyê derva de rêbazekî serkeftî meşandiye û her wiha kesekî bi zanîna xwe ya berfireh kar bû kesê li hemberê xwe îqna bike. لحساب نمري كم دهنا ودات مخار أيستن يا دبر أول دائما موجود وزعنا دود بيك نابي بتشار دائما موجود بدانو دوليو وزبان نابل بتشار دبن بزار بتقرأي ده كان هوا
لای من وابوو دوو دەست و دوولاقی مرۆڤ نابن بە چار لە لەشێک داواتی نەکات لای من وابوو گەڕاک خانوو کۆڵان شەقام نابن بە چار دەبن بە چار تێدا دەژین دەوڵەمەند و خەڵکی هەژار لای من وابوو کۆلکە و ڕیشە لەق و گەڵا نابن بە چار دەبن بەدار هێندێک کورت و هێندێک درێژ وەکو چنار لای من وابوو ئەمین و دڵ جوانی پاچی نابن بە چوار دەبن بە یار لە لای دڵدار ئەو هەمووی وادوو بەدوو دەبن بە یەک نابن بە چوار یەکجار زۆرن بەڵام لەکوێ دێنە ژمار تەنیا ئەوەندەی دەزانم ئەگەر لەشم سەد پارچەکەن بێندە لەژێر گول لەو ڕەگبار بچمە سەردار خەڵ دڵم دێتە سەردار کوردستان هەر وڵاتێکە و نابێ بە چوار نابێ بە چوار رولا پیشوا قاضی محمد در حق به آگهی سازی نتوا کرد. رولا پیشوا قاضی محمد پیشخستنا فکر نتویا کرد دا پر گرینگه تا قناغا یکمینده قاضی محمد سروکی کمارا کردستان بو کمارا کردستان د دیروکا کردستان دا خودی جیه کی پر گرینگه یکمین جار دیروکا کردستان دا بی ارادا نتوا کرد کومار هات راگهاندن قاضی محمد سروکی و کوماری بو قاضی محمد به وی رولا خو ده هشیار کرنا نتوا کرد معنا سیاسی دا گاوه کی پر گرینگ آوید پشتی راگهاندنا کومارا کردستانی او کارو خباتن کو جعالی کوماری و جعالی ریوبرین کوماری و جعالی کادرین کوماری و هاتن کرن به تایبتی جعالی kültüri ve جعالی پروردهی و جعالی آبوری و جعالی سیاسی و جعالی حقوقی و پر بریار گرینگ هاتن گرتن اوان بریارا همیا د پیشخستنا فکران نتوی و یا کرد و پیشخستنا نتوا کرد روجراتی کردستانی بریار پر گرینگ بو میناک گلک دبستان her bajareki Kurdistan'ı ve demi dibistan vekirin dibistan'ı da xwendina keç û lava bihevra bû hem dibistanê rojane hebûn hem jî dibistanê şevane hebûn û her wiha zarokê bêxwediyê ku û feqîrê ku wê demê hebûn evan zaroka berhevkirin û vana rêkirina dibistanê biryarê pir girîng bû perwerdeyî bo pêşxistina neteweyekî pir girîng e dema em pratika Komara Kurdistanê temaşe bikin em dibînin ku ji alî perwerdeyî de biryarê pir girîng hatin avêtin. Ji alî ticarî de her wiha gavê girîng hatin avêtin hemû dikan û dezgehên ticariyên wê demê navê wanê Farsî û Erebî guhartin kirin Kurdî. Her wiha darê çapemenî de gavê pir girîng hatin avêtin xebatê pir girîng hatin kirin. Di navê alî kulturî de xebatê pir girîng hatin kirin. Evana hemû ji bo hişyarkirin û pêşxistina fikra netewiya miletê Kurd pir girîngin. Bêguman kêmanî hebû lê ew peyderpey ev pêngav zêdetir dibûn. Mesela projeyê ji bo pêşxistina tenduristî li Rojhilatê Kurdistanê de Komara Kurdistanê de ew proje zê li ber destê wan bûn. Hinek projeyê ku dest pê kirin hin gav avêtin ew proje pir girîng bû. Digel wî projeyê ku hebûn lê dem nema nikarîn van projeyê xwe pêk bînin ew proje zê ber destê wan hebû. Eger Komara Kurdistan salekî na 3 sal berdewam bikire ez bawer dikim gelek projeyên girîngê din wê derketena holê.
پیوندیا قاضی محمد دیگر سروک عشیرت کردستانی چا بو و صدم چبون کو پشتا پیشوا بردان. قاضی محمد کسی پی باور بو، شبرکو کسی پی باور بو، راستگو بو و عالی وی اقناع کرنه گلک زیده بو، خودی کلتوره کی برفره بو، عالی کلتورا دینی هبو، عالی کلتورا گشتی هبو، مروه کی هفدن بو. دوی çerçeveye de tekili به آسانی دمشاندن به آسانی اقناع دکر به tek aşiret Kürdi ve demirajı vi o kabina Komara Kürdistan'ı o her vaha endamı Parti Demokratik Kürdistan o Komara Jiyaneve Kürdistan bugre hatta Parti Demokratik Kürdistan behuldana hemu kadrin Kürt tekili به همو عشیرت کرد راهاتندانین لی مخابن دما ام روشا جواکی و سیاسی و دمیا روجلات کردستان بینن بر چاوه خواه سیستما عشیرتی سردست بو دناوی سیستما عشیرتی دا فکر نتوی زیده پیش نکت بو دگل کو گلک سروک عشیر نتوی جهبون وانا پشکریا Komara Kürdistan'ı dikirin. Bir tabi heze koyu leşkeri dinav Komar'ı da ci girtin. Le gelek henek aşire mezine ku hem Komar'ı da kuya dikirin. Le bavaki beşartici tekliye ku bir devleta İran'ı berdevam kirin. Jibo berjevendiye ku. Le roja ku tengasi çebu. Jiber ku ev aşiret خودی فکر کی نتوی نبون آستا فکر وانا نتوی لاواز بو و برجواندی عشیرتی بهتر درکتن پیش برجواندی شخصی کسایتی بهتر درکتن پیش جبر به کی پشتاخو دان قاضی محمد و پیشگیری کوماری نکرن روجاتن بگمان او دل تکچونا کومارا کردستان دا خالکی پر لاواز بو پر گرینگه دوی سروی بابتی گفتگو گنگشین هین برفراتر بینکر ایت رومان کشتنا قاضی محمد ما کاچیان ایت رومان کشتنا قاضی محمد ما کاچیان قی عدالتتم وصايا حكم ديمقراطيان قي عدالتتم وصانا حكم ديمقراطيان اللي بكشت نوب زندان ملتي كرد نامري اللي بكشت نوب زندان ملتي كرد نامري رولا پیشوا قاضی محمد لسر چاپمنی چه بویه؟ دالی چاپمنی دا پر گاوی گرینگ هاتن آویتن به پیشنگی و سروکاتی قاضی محمد او گاوی گرینگ چه بون؟ جاره کی حتی وی گاوی لحرما کردستان چاپخانه کی تو نبو قاضی محمد پشتی راگاندنا کومارا کردستان بناوی کردستان çapkhane ki anin Kürdistan'ı damezrandım. Pişti ku çapkhane hatta damezrandım. Gelek veşane bgiredai çapkhana Kürdistan'ı hatin kirin. Kovar hatin derxistin, rojname hatin derxistin, kovar bozaruk hatin derxistin. Pirtuki şair ve edibi Kurda hatin çap kirin, Pirtuki dersi hatin çap kirin. دما کو ام بالا خو بدن او چاپمنی ام دبینن کو آری چاپمنی جی پر گاوی گرینگ هاتن آویتن بگمان ام مقایسا روزنامه و کوواری کردی و ای وی دمی و ام بجن ای بریتانیا ام مقایسا هم ناکن لی دا آستا خدا او گاوی کو لکومارا کردستانی بو پیشخستنا چاپمنی هاتن آویتن پر گرینگ بو یکمین چی بو کوواره کی بناوی کردستان هاته چاپ کرن
دگل وی کووار روزنامه کی بناو کردستان هات چاپ کرن هفته دو روزا جاره کی او روزنامه ده هات چاپ کرن روزنامه کردستان نیفرمی ارگانه کی نیفرمی کمارا کردستانی بو بگمان داناسین و شروع ناوروکا روزنامه کردستانی دمکی کرد نممکنه لی امکارن بیشن همو بریاره کمارا کردستانی گلک نویسین دیروکی سر شخصیت کرده سر دیروکا کردستانی چیروکن کو به زمان بیانی هاتنه ورگراندن سر بلاوکی کمارا کردستانی سر بلاوکی پارتی دموکرات همو فعالیتی کو کمارا کردستانی و گریدای دهاتن کرن دوی روزنامه دا دهاتن بلاف کرن اف پنگاوی آلی چاپمنی همو جی پرگرینگ بو ممکنه هنک لاوازی هبه ممکنه هنک کماسی هبه لی آلی چاپمنی دا جی دما کمارا کردستان پر پنگاوی گرینگ آتی ناوید پیشوا قاضی محمد سبیده ها ده خاکلیوه یا سال 1326 آروژی دگل محمد حسن خان سیفی قاضی گرمام پیشوا و ابوالقاسم صدر قاضی برای پیشوا پشتی حکمدان لدو دادگه نعادلانه به دست گمار و قریش یه نیارنگلی کرد لچارچره یا باهجار مهاباده یعنی هر لوی جهیده که لدوی ریبندان 1324 آنده کمارا کردستانی دیده هاتبو راگهاندن هاتنه ادام کرن و هر دوی روژه ده لسر مل خلکی به امک و به شرف یه مهاباده ده گورستان ملا جامی ده هاتن و شارتن. قاضی محمد ددما دادگهی کرنه ده با آوای قهرمانانه و سربلندانه وها گوته بو. وی گوته بو من جمیش دمه خوابو وی یکی آمده کریه. از بسنگه که وکری و پیشوازی جوه مرنا سربلندانه دکم که دره آزادی نتوا خواده دیمه کشتن. اوا سوزه که من دایه نتوا خواه که تاویوان بجیم و بوانجی بمرم. تازه از دی چاوا آماده ببم پیمان خواه بشکینم و بمپی بکم. هر وسا وی ددما داروکرنی دجی نهیشته بو چاوین وی بگرن و وها گوته بو. وی گوته بو از حز دکم ددمین داوین این جیانا خواده بسر بلندی و چاوین وکری بنیرمه ولات خواهی عزیز و خوشتوی. هون قاضی محمد که دکوژن لی بزانن لهر دلوپکی خوینا من قاضی محمدک دیشیم ببه. از داخازی جگل کردکم دست خبات خواه ده پیخما آزادیا کردستانی ده بر ندن. باوریشی به دولت دا خافروش یا تهرانیجی نینن. بجی کرد و کردستان. اوا بشک بو جا آخافتنین پیشوا قاضی محمد ده دما داروکرن و هر وسا ده دما دادگهی کرنه ده. تماشانو بینرین هجا ام بوی آوایجی گهانه داویا برنامه حتی برنامه کردن هم ببینندنا خیر و خاشیان ده.